پورے علاقے دا ہیرا گھن آیاں، ہیرا۔ پیسہ جے رکھوائے، ککھ نہیں بچا پلے۔ قسم نال، ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ کھلدو تے ݙند ہی ویلے دے کشمش ودے ہوون زردے دے۔ قسم نال ٻہوں، ٻہوں سوہݨے لڳدے پیو، ٻہوں سوہݨے لڳدے پیو۔ کیا حال ہے سئیں؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ کیویں ݙیہاڑ گزری اڄ؟ ٻہوں اچھی۔ کرسی تے ٻہہ ٻہہ تھک پئے ہوسو، گھٹو شٹو کوئی۔ جی ہاں۔ ہائے میں صدقے ونڄاں۔ جتی وی لاہو۔ جتی میں لاواں؟ جی ہاں۔ نہ، نہ، اساں جوان لوک ہوں۔ مچھاں ݙیکھ ساݙیاں، جتی کائنی لہیندے اساں رنے دی۔ میں آکھی میری جتی لاہو، میرے ہتھ ݙکھدے نا۔ ہتھ ݙکھدے؟ جی ہاں، ݙیکھو۔ کیوں ݙکھدے نا؟ کیوں ݙکھدے نا؟ تیکوں تاں بخار تھیا ودا ہووے جی۔ جی ہاں۔ میکوں ݙیکھ تے بخار تھی ڳئے کیا؟ نہیں، ٻہہ ٻہہ تے تھکاوٹ تھئی کھڑی۔ نہ، نہ، میں چنڳا بھلا خرچہ کیتی ودا، 25 وگھے ویچی ودا، بخار نہ تھیوے۔ چل جتی تے لاہو۔ جتی لاہوں؟ جی ہاں۔ کوئی ݙیکھ گھنسی، بے عزتی ہے میݙی۔ کوئی نہیں ݙیہدا۔ ہیں؟ کوئی نہیں ݙیہدا۔ توں کہیں کوں ݙسیسیں تے نہ سویرے؟ ڈر لڳدے۔ ہاں، اٹ گھدی ودا۔ ہائے صغریٰ۔ جی۔ صغریٰ، تیݙے واسطے سونے دی مندری بݨوائی ودا، قسم نال۔ سچی؟ ہاں، وگھا ویچم پورا۔ ݙکھا لو ہاں۔ ݙکھا لاں؟ جیب وچوں نکلدی نہیں پئی، صغریٰ کوں نہ ݙے۔ ڈھیر لݙی ٻیٹھی ہو آدھے زیورے نال۔ ݙکھا لو۔ اوئے ہتھ پور تے رکھ، میں آپ ݙیساں۔ دل نہیں آہدا پیا ݙیوݨ کہ ڈھیر پوائی ٻیٹھا، خرچے کیتے۔ اے مندری پتہ ہے چوکھی رقم دی ہے؟ جی، ݙسو۔ پورے 35,000 روپے دی مندری ہے۔ میرے کول زیادہ عزیز ہن تاں 35,000؟ اے لݙی جو ٻیٹھی ہے، کہیں پیکے پوا چھوڑین، میں پوائے می سارے زیور۔ اے کیا چکر ہے؟ ہتھ کالے ہن، ولا منہ چٹا ہے۔ منہ تے میک اپ لئی کھڑی ہاں، پاؤڈر۔ اتنا میرے نال دھوکا تھی ڳیا، اتنا پاؤڈر تھپ تے ٹر پئی ہیں، اصل تے۔ ہولے الا، ہولے الا۔ کیوں ڈر لڳدا پیا میرے کولے؟ اچھا چیک کھڑ اتے ݙکھا لاں۔ ہائے ہائے۔ میرے کوں نہ ہتھ لا۔ تو آکھی نا۔ چوکھا لڳیا میرے، ݙکھا لا۔ اوئے یارا، اے اتنا پاؤڈر لئی ودی ہے۔ پہلوں ݙیکھݨا چاہیدا۔ ہݨ میں تیݙے گھر وچ آ ڳئی۔ میکوں تاں تصویراں ݙکھائیاں نے تیݙیاں، تصویریں تے چٹی کھمب آویں۔ کیمرے دا کمال آ۔ کیمرے دا کمال آ، ایندا مطلب ہے میں نال دھوکا تھی ڳئے۔ کیا دھوکا تھی ڳئے؟ تیݙا وفا کر تے شادی تے کیتی بھی۔ پیکٹ اصل آ، مال نقل آ وچ۔ ہݨ بھوڳ جینجھی وی آں۔ کبڑی جنانی، کبڑی ہتھ ٻدھے نوں۔ ہمیشہ آہدن جوان اوہو کامیاب تھیندے جیڑھا رن مرید بݨ تے راہوے۔ کیویں؟ جی، اے گھٹو سارے، میں تھک ڳئی ہاں سویرے دا کرسی تے ٻہہ ٻہہ تے۔ اے گھٹاں؟ ذرا گھٹو۔ تہاݙی کوار آں، ذرا گھٹو چا۔ میکوں ٻہوں اچھا گھٹیندے پیو۔ ہاں۔ ابے کوں گھٹیندا ہامی تاں۔ چلو۔ ابے کوں گھٹیندا ہامی۔ میکوں کیا پتہ ذال گھٹݨی آویسی۔ پہلی ݙیہاڑ اے حالات ہن، مر کا پتہ ہے اڳوں تے کیا تھیندے۔ آہدی پئی اے۔ جی ہاں، ماشاءاللہ، ٻہوں اچھی خدمت کریندے پیو میری۔ ساری زندگی خدمت گزری، پہلے ݙاݙی دی کیتی۔ خوش ہاں، میکوں تاں بڑا چنڳا لڳدا پئے۔ ساری زندگی پہلے ݙاݙی گھٹویندی ہئی۔ ݙاݙی موئی ہے، جان چھٹی ہے، ولا ابا گھٹویندا۔ ولا ابا جا مویا کائنا، ولا ذال آ ڳئی، ہݨ اے گھٹویندی ہے۔ میکوں لڳدے اوندے توں بعد میرے ٻال گھٹویسن میرے کنے۔ اللہ سئیاں، ذال منگی ہامی۔ پاݨی تے پلاؤ چا۔ پاݨی پلاواں؟ تریہہ لڳی کھڑی۔ ٻاہروں سردی ہے، پالا لڳدے میکوں۔ فالج تھی ویسی میکوں۔ جلے پرنیندا پیا میں، اوں ٹائم تے کرسی تے سردی تے ٻیٹھا رہ ڳئی۔ ہݨ میرے واسطے پاݨی کائنی۔ پاݨی گھن تے آؤ۔ چنڳا تھئے، پتہ چلدا پئے۔ پاݨی پلیسی، پچھے ایکوں آکھسی میکوں گھٹ، میرے سر اچ درد ہے۔ پچھے میں آکھساں جیڑھا میرے میک اپ ہے، میرا منہ دھوا۔ پتہ چلسی، اے میری جتی نہیں لہی۔ ہاں جی۔ سئیں، اے گھنو پاݨی، پلاؤ۔ ولا گھٹو ہاں، میرے مونڈھے درد، سر اچ۔ پاݨی پی ڳئی؟ جی ہاں۔ کیا کی؟ مونڈھے گھٹو ہاں، سر دی۔ میکوں مالشی چا سمجھی کیا؟ رات دے 3 the time تھی ڳئے۔ ایویں تے نہ آکھو۔ رس ڳئی؟ ونڄے میں تہاݙے نانی میاں لیندی۔ اتھاں اماں آندی میکوں کٹیندی ہے۔ اوئے اوئے رو نہ، میک اپ خراب تھی ویسی، پارلر وچ 20,000 روپیہ بھری میں۔ میک اپ خراب تھی ویسی، رو نہ، میک اپ نہیں خراب کرݨا۔ جی ہاں۔ گھٹیندے پیو۔ ڄے پیدا خدمت واسطے تھیا سے۔ تیکوں پتہ چلے۔ ہیں؟ میکوں ٻہوں اچھا گھٹیندے، ٻہوں اچھی خدمت کریندا۔ شروع کولوں گھٹ جو ڄلیوں۔ ساری رات ہے سئیں، ایویں گزرسی۔ جی ہاں، اڄݨ سر ای گھٹݨے۔ اللہ سئیاں، کیجھے خواب ݙٹھے ہمی۔ ہݨ 3:45 the time تھی ڳئے، اݙے گھڑی۔ سر ای ذرا گھٹو۔ رل ڳئی ہاں میں، سویرے دی تھک پئی ہاں۔ رل توں ڳئی، رلیا تے میں ہاں۔ مربع زمین دا ویچیم، 20 تولے تیکوں زیور پوائم، ادھے تولے دی ہݨ مندری پوائم، دھیتا پتریتا تھیا، 50,000 دا اے جیڑھا پاتی ٻیٹھی گھگھرا، 50,000 دا گھگھرا گھدم، اڄاں رل توں ڳئی۔ سوہݨی وی تے لڳدی ٻیٹھی آں۔ سوہݨی لڳدی ٻیٹھی، میݙے کئے لیکھے۔ اچھا گھٹو۔ گھٹیندے پیوں۔ اللہ سئیاں۔ پتہ میں لیٹ اٹھدی ہاں۔ ہائیں؟ میں کہ سویرے اٹھی تے روٹی پکاوی تاں میں سویرے نال لیٹ اٹھدی ہاں۔ کتنی وڄے اٹھسو؟ تقریباً 12، 1 وڄے۔ جلے 6 وڄے رات دے سمسو، 5 وڄے سمسو تے آپے سویرے لیٹ اٹھسو۔ 4 the time تھی ڳیا، ہݨ میں سمدی ہاں۔ ایہا ڳالھ تیکوں میں کیڑھے ویلے دا سمجھیندا رہ ڳیا؟ ݙو تھین، ترائے تھین، ہݨ 4 تھی ڳئن۔ ہک تے میکوں توں اٹھالی نہ۔ ݙوجھا، کئی دروازے کئی کنڈی کھڑکائی، وت ݙے گھنی۔ سمݨ توں ٻیا کیا کر سڳدے ہیں؟ ݙاڈھے ہیں۔ رن مرید بݨ ڳئے اڄ پہلی رات۔ السلام علیکم جناب، کیا حال ہن؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ اللہ پاک تہاکوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ اڄ دا ہک چھوٹا جیہا خاکہ اساں تہاݙے ݙیکھݨ والیں دی خدمت وچ پیش کیتے، خاص طور تے کواریں دی خدمت وچ پیش کیتے سے، جیڑھے آہدن سئیں شادی ہووے، شادی ہووے، ہے تے شادی توں بعد مارکا اے خدمتاں ہی کرویندیاں رہندین۔ رناں ایڈوانس پہلے سارا ڈرامہ ݙیکھ تے ذہن وچ رکھائے۔ تے میری تمام ݙیکھݨ والیں کوں گزارش ہے کہ اگر ساݙے کولوں کوئی غلطی تھی ڳئی ہووے تاں اساکوں معاف کریسو۔ اساں ہک جسٹ عوام کوں انٹرٹین کرݨ واسطے اور اپݨی روزی روٹی واسطے محنت کریندے پئے ہیں، باقی کہیں دی دل آزاری تھئی ہووے تے ایڈوانس مارکا معذرت کریسوں۔ تے پسند آوݨ دی صورت وچ ساݙا یوٹیوب the channel ہے آر جے مہوش، اوکوں سبسکرائب کریسو۔ تے ساݙا فیس بک دا کوئی پیج کائنی۔ اگر تساں ساکوں کہیں فیس بک دے پیج تے ݙیہدے پیو تے مہربانی کر تے اللہ رسول دے واسطے ساݙے یوٹیوب چینل آر جے مہوش تے ساݙیاں ویڈیو ݙٹھیا کرو۔ اساں ماء دھی مل کے ٻہوں محنت کریندے پئے ہیں تے ساݙی محنت دا صلہ ساکوں لوگ تنگ کرݨ دی صورت تے ݙیندے پئے ہن۔ ایں معاشرے اچ لوگ انج ہن نا، کوئی اچھا انسان ہے تے اوکوں اچھا نہیں رہݨ ݙیندے۔ اگر اساں محنت کریندے پیوں، اپݨے واسطے کریندے پیوں، ساݙا گھر ہے کائنی، ساݙا گھر کائنی، اساں آہدے ہیں بھلی کوئی روپیہ روپیہ اکٹھا کر کے اساں اپݨا گھر گھنسوں، لیکن لوگ ساکوں تنگ کریندا پئے، ساݙیاں ویڈیو چیندے پئن۔ کیا انہیں اچ انسانیت مر ڳئی ہے؟ بھلی ݙو عورتاں غلط کم نہیں کریندیاں پیاں، اپݨی محنت کریندیاں پئن، بجائے کہ او ساکوں اپݨے ڈیرہ غازی خان دے علاقے چوں اپریشیٹ کرے نا، ساکوں اپریشیٹ کرݨ دی بجائے ساݙیاں ویڈیو چیندن، ساکوں گندے گندے کمنٹ کریندن، ساکوں تنگ کریندن۔ تے اساں اللہ تے سٹی ودے سے، او بے نیاز ہے، اوندے در تے دیر ہے اندھیر۔